بسم الله الرحمن الرحيم. تم الاتصال بين جوجل ميت وفريق جاج. حنرسل للفريق الميتنج وحننتظر طلب الاتصال. لو ذهبنا للميتنج ننتظر أحد يتصل بنا، لعله من المهندس شريف يرجع تاني. طبعا لازم يجينا من مكانه، يعني ما ينفع في الجوجل ميت اثنين في مكان واحد. طلب الاتصال، طلب ادمت. شريف جمال اوتسايد ايجيبت مكة سمارت تريننج، ما هو مكة سمارت تريننج. مرحبا مرحبا يا مهندس شريف. اليوم طبعا زي العادة أنا بسجل من الباوربوينت، ولسه طبعا ما بديت التسجيل هنا. تحب نبدأ التسجيل هنا على أساس يكون عندنا ريكورد في ستارت ريكوردينج؟ في مشكلة. انت سامع صوتي؟ انا مش سامع. طيب اظن الميكروفون. Okay. Now let me go. Okay. Announcement of today is about the PowerPoint. Okay. Okay. We have announcement. We say 5 weeks. The Pioneer Tournament Scholarship. It's even written, the Arabic part written in the slide, which is in Arabic. Okay, read. Say it in Arabic. Can you say it? Of course, I know you don't see it, but translate what I said. 5 weeks, the Pioneer Tournament Scholarship. Dowry? No, no, start from bottom, from scholarship. Milha Dirasiya? Correct. Because I know some Arabic. Okay. And tournament, what is it? Dowri Rawat. Okay. It's written Dowri Sibak. Okay, Dowri Sibak? No problem. Because I can read Arabic, okay? So now the first line, Minha Irasi. Second line, Dowri Sibak. Third line, Dowri Sibak. Third line, which is the pioneer. I didn't say Minha. Rawat Khamsa Asabiya. I know Arabic. Thank you. Okay. Can you read Arabic? Second slide. It's written in English on the left side. On the right side from the slide. Left side from the reader. Intake schedule. Friday,
second week of October 2022. What does it mean? تسجيل schedule جدول جدول تسجيل اوكي الدخول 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 انتاك الدخول يعني الاشتراك الدخول and then Friday يوم يوم الجمعة الأسبوع الثاني okay. here we didn't شهر أكتوبر here the translation didn't start from bottom to up same thing okay so it means the first group or contest or registration to be in Friday second week of October so they register for to win the scholarship to be in the tournament we'll go to the pioneer tournament after this and here written in English closing day Sunday second week of October 2022 What does it mean? تعني أن أيام التسجيل يوم الجمعة والسبت والأحد من الأسبوع الثاني من شهر أكتوبر. I didn't say Friday. I didn't say Saturday. Listen what I said. Closing day is the first line. Second line Sunday. Third line second week of October 22. Please. Follow what I said. I know you don't see, but follow what I said. Closing day. نهاية التسجيل. نهاية التسجيل. Okay. Which is the same. يوم الأحد. الأحد. Correct. من الأسبوع الثاني. Second. من شهر أكتوبر. أسبوع في أكتوبر. 2020. Good. Then we have. Another slide, it says English and Arabic, it's written. It's very simple. It's written. Six cities, two cities with Egypt, Mosul, which is Cairo, Iskandaria, Alex. I read the English, CIO, Cairo, Alex. Then for KSA, Saudi Arabia, we have West and East. So group of East. So here we can have six, because we will come to the pioneer and the government, they have six. So we can do the same. Okay? The score okay. People, six. So we have KSA Riyadh, we have KSA Dammam, We have KSA Jeddah, we have KSA Madinah. This is four. And we have Egypt, Cairo, we have Egypt, Alexandria. Okay? Now let me go. Okay. Let me come back to you. I see what are you doing. No, this is. Let me come back to you. Let me see where I can catch you. Meet. Hello. Hello. Hi. Okay. Nice to meet you. Now we finish four slides in PowerPoint. It will be if everything also the dialogue between you and me. Where did you go? Where did I go? طيب عشان نداري الخلل اللي حصل أثناء التسجيل مشكلة السكرين ريكوردينج في الباوربوينت وزي ما نحن عارفين
عندنا تسجيلين، تسجيل في جوجل ميت الريكوردينج وهذا التسجيل. فكنا نتكلم في الجوجل ميتينج عن البايونير والهوم، فأنا أخذت مشاركة صارت في عام 2019، يعني هنا في السبميشن مكتوب كل المعلومات ومكتوب هنا التواريخ، يعني هي المسابقة فيها 4 أسابيع، يعني تسجل بعدين تدي شغلك كل أسبوع. فكان الأسبوع في 2019 أكتوبر، يعني 2020 2021، الآن نحن 2022، 3 سنين معلق التقديم حقي، يعني الآن لو بدي أجلي أقدم الرابع أسبوع أقدر أقدم، بس حدخل مع ناس تانين. فهنا الآن لو أدخل مع ناس تانين المهم، ففي الليدرشيب الآن اللي أنا ممكن أدخل معاهم عشان أخذ سكور، لأنه خرجوني من التصنيف والسكور اللي هنا قلنا. طبعا خليني أشرح هنا على الليدر بورد. فنحن عندنا 6 مدن وهم عندهم 6 قارات، يمكن أمريكا الغرب والإيست، نحن عندنا الشرق والغرب في السعودية اللي هي مدينتين، جدة في الغربية والمدينة المنورة، وعندنا في الشرق عندنا الرياض والدمام، 4 مدن، وعندنا في مصر مدينتين الإسكندرية فعندنا 6 زيهم. فطبعا كلهم حينقسموا، مصر حيجوا تحت أفريقيا يعني على سبيل المثال. هنا عندنا الناس اللي لو أنا عدت المسابقة حيدخل معهم المهم. فهذه السكور أعلى واحد وأقل واحد، وهنا المكان الكنتري، فنلاحظ ما في ولا أحد من مصر ولا أحد. فلو دخلوا ناس من مصر بغض النظر أنه يكون مصري أو غير مصري، من فين دخل المسابقة، فحيصير عندنا ناس هنا في أفريقيا، وكذلك هنا في إيشيا لو دخلوا من السعودية، فهذا شيء يعني يشجع المستثمرين، يعني جو ناس جدد. ونحن نأمل أن الناس اللي يجوا ياخذوا سكور في الأوائل، يعني من أول 5 مثلا السكور حقهم حسب المشاريع، بتكون مشاريع ممتازة. وهذا خلال 4 أسابيع في تصويت وفي تقديم، يعني إيش اشتغلت على مشروعك وحاجات زي كده. طبعا نحن بنساعد مقابل يعني مبلغ بسيط رمزي للدخول بس عشان الأولوية، يعني ممكن من مصر 500 جنيه، من السعودية 500 ريال، تعطيك فرصة لو فزت ممكن تروح أمريكا تستدعى تيكيتو $1000. طبعا ما عندنا، وعدنا بجوائز $14,000 لأول 10 فائزين. الفائزين 4 الأول $2000، يعني يقدر كمان يدخل بها المنحة الدراسية اللي هي في مصر. فهذا القدر سيضاف إلى الفيديو.
طيب نرجع ثاني نشوفك وتشوفنا. اشوفك كل يوم واروح. طيب يلا غنيها. غني الاغنية بس. لا حد يغلط معي. حفظها؟ الو استلمتك. ايوه سامع. باللحن خليها يلا. نخليها فاصل. انا طبل. اشوفك كل يوم واروح. عشان نظرة اشوفك كل يوم مقرور. عشان نظرة ترد الروح. اعيش فيها عشان بكرة. عيد من الاول. اعيش فيها عشان بكرة. قلت لك اعرف عرب. قول من الاول. اشوفك كل يوم. اشوفك كل يوم واروح. عشان نظرة ترد الروح. أعيش فيها عشان بكرة. إيش لك وشي؟ عشان قلبي اللي كل جروح. عشان قلبي اللي كل جروح. عيد من الأول. عيد بسرعة. لا تقول الفاصل. أشوفك كل يوم وأروح. عشان نظرة ترد الروح. أعيش فيها عشان بكرة. عشان قلبي اللي عاش مجروح. بكل جروح. كل جروح غير أي صحيح. النظرة ما تكفي من الأيام من الآلام ما تشفي. صحيح النظرة ما تكفي من الآلام ما تشفي. ولكن عذرنا الحاضر يراعي الوقت والخاطر. ولكن عذرنا الحاضر يراعي الوقت والخاطر. أشوفك كل يوم وأروح. أشوفك كل يوم وأروح. شكرا لهذا الفصل. شكرا. يلا أنت اللي قلت يا نفسي. أنت بتنفك. يلا نوقف التسجيل. إيش تحب تقول؟ أوكي. إيش تحب تقول للفرق اللي حتسجل؟ أتمنى لهم إيش؟ أتمنى لهم كل توفيق وسداد ومنافسة شريفة. والفوز بألفين دولار. والفوز بألفين دولار. أو ألف دولار مثلا إن شاء الله. 50%.